نوشهروفيروز کان خبر شامل ڪيون پيا منظور ملڪ جي رپورٽ مطابق پيپلز پارٽي چيئرمين وزير خارجه بلاول ڀٽو زرداري جي چوڻ تي پيپلز پارٽي ضلع نوشهروفيروز جي صدر Feroz Khan Jamali, peoples party Shaheed Benazirabad general secretary M P A Mumtaz Chandio, peoples party ladies wing صدر ڊاڪٽر فاطمه انصاري جي اڳواڻي ۾ عمران خان پاران پاڪستان کي ٽڪرا ٽڪرا ڪرڻ واري بيان خلاف سوين پيپلز پارٽي جي جيالن پاران احتجاجي ريلي ڪڍي عمران نيازي خلاف سخت نعريبازي ڪندي نيشنل پريس ڪلب اڳيان پهتا، جتي ميڊيا سان ڳالهائيندي فيروز خان جمالي چيو ته عمران خان ڪرسي ڇڏڻ کان پوء دماغي توازن وڃائي ويٺو آهي ۽ پاڪستان خلاف غلط الفاظ ڳالهائي رهيو آهي، اهي الفاظ عمران نيازي کي نه ڳالهائڻ گهرجن، پاڪستان زنده آباد، اسان کي پاڪستان کپي، اسان پاڪستاني، اسان پنهنجي چيئرمين. وزير خارجه بلاول ڀٽو جي حڪم تي هي احتجاج ڪيو آهي. ان موقعي تي ممتاز چانڊيو، پير خالد غضنفر علي راڄپر، ڊاڪٽر ڪاشف مصطفيٰ، دوست علي سولنگي، ڀلي رکيو لاکو، اشفاق احمد ٽڳر، صدر پيپلز لائر فورم ۽ ٻيا پڻ احتجاج ۾ موجود.